انو بچار حضرت مولانا ادریس چنکہ بلائیں نامے، اے دور محدثینانی، یعنی امام انت، ہمیں بہ سمجھ، انچیں بلائیں اللہ پاک علم داتا۔ دو دو مدرسہ آ صرف یعنی کہ ہمیں حدیثانی کتاب وانینی، پوری حدیثانی کتاب وانینگے تجربہ۔ سے شنبے روچا ظالماں مدرسہ پیداکے شہید کو، طالب انتظار آیا، استاد جی کہتے راہ شہید کنگ۔ مزنیں بے دردی ء گوما۔ تو نوں اندازہ بجن، اے منی تئی ملک ء حال انت، انو مرچی انو داتگ ات، سوبی کوئٹہ یک بلائیں عالمے شہید کت۔ یعنی وقتی کہ یک قومی ء توکا، ملک ء توکا امن ء اے حالت بہ بیت، نہ ادا پولیس ء کمی، نہ رینجرز ء کمی، نہ ایف سی ء کمی، نہ فوجیانی کمی، ادا ادارہ ہی ادارہ، درسیں ادارانی توکا کیمرہ ء دور، کیمرہ لگتگاں۔ وقتی کہ علماء کرام جنگ با بچی نامعلوم، نامعلوم انجت۔ پدا چیرا چی لکھگ بی؟ مولانا ادریس صاحب جان بحق ہو گئے۔ اچھا، وتی ہرکس بمیری آ شہید ہو گئے۔ وتی ہرکس چاہے جنگ بہ بیت، لیکن عالم جان بحق ہو گئے، عجیب و غریب۔ یعنی اے پیم تک، یعنی اے و ظاہر ہے کہ ہما دو رنگی چھوڑ کے یک رنگ ہو جا، یا سراسر موم ہو یا سنگ ہو جا۔ یقین بکن، ہر سال علمانی بے دردی قتل، ہر سال، ہر وقت، یا بلائیں لسٹے۔ امن کہ نبی ظاہری ملکانی توکا تباہی کہ 4 لکھ مردماں چی برز صرف واجہ جنازہ اتکا، 4 لکھ مردم مذاقی نہیں۔ 4 لکھ صرف زبان صرف ادا کنگ آسان انت۔ 4 لکھ مردم اگر یکے جنازہ بہ گڑا تو آئی اہمیت بچار۔ چونی ہسمک، چونی خوشحال، چونی بلائیں علم دریا ڈنی ملکاں بوتا، واجہ لوٹانگ بوتا کہ تو ہمیدا بیا خدمت بکن۔ ڈنی ملکانی توکا ہمودا، یعنی آئی بلوٹیت ہمودا زندگی میں اتک۔ لیکن اے وڑ، یعنی ظلم و زور انتہا۔ تو پمیشا ابراہیم علیہ السلام دعا کو، او منی ربا، اے شہرا را امن شہر بہ بنائیں۔ مارا امن لوٹیت، چین لوٹیت، سکون لوٹیت، قرار لوٹیت، راحت لوٹیت۔ امن انچو بہ بی کہ شہر کل امن شہر بہ بی۔ انو مولوی ادریس شہید بوت، 24 گھنٹہ دومی روچ درسگاہ چکا اتک حدیث وانگ شروع۔ چچکے بلائیں گپ۔ دل سوچیت، دل برجیت، پت زی سلامتا، صحت مندا، برابرا، وانینگا ات، جہان گروگا ات، گڑا چکے چی حال انت؟ بلے ہمے گروگی حالت حدیث وانینگا ات۔ گروگی حالت سبق ناغا نہ کتا۔ دومی روچا چکا را پدا ہما عہدہ ملتا، چہ قابل انت۔ چکا نہ نشتہ پس نہ چاریتا، اے نسل در نسل علماء محدثین پشت بر چچو نسل چہ عالم پیداک انت۔ تو منی عزیزاں، چکا ہما بکن کہ تو کہ مرے، کم از کم ترا جنازہ و دات بکن۔ تو مرے کم از کم تئی واسطہ دعا خیری و بکن۔ تو مرے کم از کم تئی واسطہ شری و بکن۔ چک چو نیت کہ نفل و دعائی بکن پتا۔ اے وڑ مبیت۔ سمجھتے نا؟ کم از کم وتی چکانا من تو، من نوشی اسکول موانی۔